السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما تلك بيمينك يا موسى؟ قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى۔ قال ألقها يا موسى۔ فألقاها فإذا هي حية تسعى۔ قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچ و ملوکیں مات و گہار و چک و اولاداں، دیما اے چیز ء بچارے۔ ہمدا کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ء را مقصد گوشگ بوت، انا اخترتک، یک۔ و آ دگہ تمامیں اہداف کہ دیمترا درپیشاں، آ ہم ظاہر بوت۔ نوں سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ء را گیشتر سرپدی و آگاہی دیگ ء خاطر اے فیصلہ بوت کہ وما تلك بيمينك يا موسى، تئی راستیں دست ء چی ئے؟ ترا چی ئے گوں؟ موسیٰ، ترا چی ئے گوں؟ قال هي عصاي۔ سیدنا موسیٰ علیہ السلام عرض کو کہ یا ربی، اے و دگہ چیز نہیں، منی دست لٹ ہے۔ اے منی دست لٹ ہے۔ و اے منی لٹ ہے کہ ما مالداریں مردمے، پس چارینوکے، جاہے روگ ء تہا باں، جکی دیان و ہمش سرا وتی زورا ایر کناں، یک حسابی ء تکئی دیان اوشتاتکا۔ چونکہ اندے عصایا مردم جکی دنت وترا یک گورے چوٹ۔ وأهش بها على غنمي۔ و ہمشی سرا ما وتی حیوان و دلوتاں ہم سر دیں۔ خدا منی کارا کائیں۔ ولي فيها مآرب أخرى، و منی دگہ باز کارا ہم کیت۔ درخچی تاکے چنڈگی، جاہے مارے لولکے چیزے ارا جنگی، جاہے رسترے و درندے ارا جنگی، و مآرب باز مقصد۔ ولي فيها مآرب أخرى۔ اللہ علیم و خبیریں ذات ہیں، او زانت۔ لیکن سیدنا موسیٰ علیہ السلام را مانوس کنگ و دلیر و بے ترس کنگ خاطرہ اے تمام خبر بوت و سیدنا موسیٰ علیہ السلام ہم دیر نہ کو۔ و اے تمام خبر ہم ہمیں دلیل اتن کہ حضرت موسیٰ علیہ السلام را وش بوئی خبر کہ گوں وتی ربا گیشتر ہم کلام ببی، گیشتر خبر بکن، گیشتر اللہ دربارہ وتی عرض بکنت و چہ اللہ مبارکیں دانک و فرمانا گوش بداریت و لذت ببر۔ تو اللہ حکم بوت کہ ألقها يا موسى، ہمیں دست لٹ کہ تئی دستائیں دوری دے۔ ألقها يا موسى، آئی کہ دور دا، فألقاها، چونکہ گوشتی ألقها، آئی دور دا، فألقاها، دوری کہ دات، فإذا هي حية تسعى، گندی کہ یک اژدہائی تچان ترو۔ بلاہیں حیہ یعنی ٹوئے مار، سیاہ مار، اژدہا یا ہنچیں ترسینوک و ڈاہ دیوکیں مار۔ یک مارے بوت و راہ گپت۔ انچو کہ مار چون تیز رو، چون چہ پیم رو، ہما پیم۔ اللہ حکم دا کہ خذها ولا تخف۔ وہ مارے بو، بلے ترا چی کنگی؟ بگرے۔ و چہ اے خبرا مترس کہ اے بلاہیں اژدہائی، اے ترا نقصی داں، فلان، نہ، نہ۔ بگرے، سنعيدها سيرتها الأولى۔ تو بگرے، ما اشرا پدا ہم اولی حالت ءَ کاراں۔ اول چی ات، پدا ہما چیز بی، تو فقط دست بی۔ تو سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام فوراً دست کہ جت، ہما لٹ۔ اے پیما حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دیما دگہ یک حقیقتے و دگہ یک صورتحالے ات کہ واقعی من چہ آ دنیا ءَ کہ پیدا بوتا و دگہ گورے روگا تو وہدی منی حالت گوں دگہ یک نوکیں دور و دہر و دگہ عہد و زمانگی آئیں۔ و آم ہما پیسریں درس ءِ تہا کہ ما شما ونت کہ اللہ فرمان کرتگ ات کہ وأنا اخترتك فاستمع لما يوحى۔ و موسیٰ علیہ السلام تو گچین کنگ بوتگے اور ہما خبر کہ تئی گورا دیم دیگ بنت، آئیں پہ دلگوش گوش بدار۔ تو سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ اے یک طاقتے و قدرتے ات کہ چہ اللہ ءِ طرف رستے و دگہ چی با دیمے درس ءَ آیانی سرا گپ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.